السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے لو فار منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو، اور اڄ دی ویڈیو ٻہوں ہی وی آئی پی ہے۔ اعجاز خان، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ او ٹھیک۔ اڄ اتھاں ڄلدے پیوں، حالی ݙسوں یا نہ ݙسوں؟ اتھائیں ڄل تے ݙسیسوں۔ اتھائیں ڄل تے ݙسیسوں۔ چلو، رستے اچ ݙسیسوں، جا مسئلہ کائنی۔ ٹھیک ہے۔ دوستو، میں آیا ودا لاچیاں والے باغ تے، اتھاں لاچیاں ہن کائنا، مطلب جیڑھا چاہ سٹیندے تساں اوہے سمجھے، میں باغ ہک لاچیاں والا باغ، اوہو تہاکوں میں چیک کروا گھناں۔ اے چیک کرو سئیں، اے سارا ایویں، اے سارا چیک کرو۔ ہݨ ڄلدے پئے ہیں، کوئی تہاکوں سفر ہی چیک کرویندوں۔ اچھا بھئی دوستو، اعجاز اڄ موٹر سائیکل چلائی ٻیٹھے، کیویں لڳدا پیا وے تیکوں؟ اڄ تے ولا اوہا ڳالھ ہے۔ اوہا ڳالھ کری ݙسیسیں نا توں میکوں۔ میکوں ݙر لڳدا پیا، بریک ہی کائنی موٹر سائیکل دا۔ اچھا بھئی دوستو، اڄ بریک کائنی موٹر سائیکل دا، دعا کرائے تساں وی اڄ چلا سڳے، چلا ویسے۔ اللہ دے۔ دوستو، تساں سفر چیک کریندے ودے ہوسو اور میں ڄلدا پیاں سندیلے شریف۔ تہاکوں پہلے میں ݙس آیا، میں آکھیا تہاکوں سفر اچ ݙسیساں اور ݙسیسوں اعجاز کولوں پچھدے پئے ہیں، بھلی کیندے کولوں اساں ڄلدے پیوں۔ اور شیروں ٹپ آئے ہوں، جیڑھے دوست شیروں ڄاݨدن، او جیڑھا شہر ݙٹھی کھڑن شیروں دا نا، انہیں کوں تے پتہ ہوسی پیا۔ ہاں بھئی اعجاز خان، کتھاں ڄلدے پیوں؟ ڄلدے سنگر عبدالغفار کنوں صاحب دے جاہ تے۔ اوندی جاہ تے ڄلدے پیوں، کیوں ڄلدے پیوں؟ او عمرے توں ول آئن۔ جی ہاں، عمرے توں ول آئن، ایں وجہ کولوں ڄلدے پیوں، میں کہ تھوڑا وچ فن وی ہووݨا چاہیدا ہے۔ ڄلدے پئے ہیں، سفر تہاکوں میں چیک کروائے، سندیلے شریف اوندی جاہ ہے، سندیلے شریف ڄلدے پئے ہیں۔ اور اڳوں دا جیڑھا سفر ہوسی، اوہی تہاکوں میں چیک۔ ویور، میں ہوں ہستی کولوں پہنچ چکیا ہاں، جتھاں میں تہاکوں پہلے ݙسیا ہا میں۔ اور غفار بھائی، کیا حال ہے دا؟ الحمدللہ، اللہ پاک دے احسان، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ ٹھیک، الحمدللہ۔ یار جی، میں تساں اپݨے چینل تے سلام کرے نا، میں کر ݙیوائے ساݙے چینل۔ السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل لوفر منڈا آفیشل دے نال میں ہاں سردار مٹھا خان جکھڑ صاحب دا دوست ملک عبدالغفار کنوں۔ ہک وقت اساں سنگر عبدالغفار کنوں سݙویندے ہاسے، لیکن الحمدللہ اساں ہݨ کیونکہ عمرہ ہی کر گھدے سے، تاں اساں سنگر ہٹا ݙتے سے۔ سب کولوں پہلے میں بھل ڳیا، تہاکوں عمرہ مبارک ہووے۔ خیر مبارک بھائی جان، جزاک اللہ، کمال محبتاں۔ کیویں گزرے تہاݙا سفر اتھاں ملتان کولوں لا تے نا سعودی عربیہ تک؟ الحمدللہ بہترین گزرے۔ 23 یا 24 اگست کوں میں اتھاں کنے روانہ تھیا ملتان کنے۔ جی، جی۔ الحمدللہ میں 24، 25 کوں پہنچ ڳیا اتھیں کنے سعودی عرب، مدینہ دی میݙی۔ پہلے مدینے ڳیا ہے، پہلے، پہلے۔ پہلے، پہلے جوں ہی میں مدینہ ایئرپورٹ تے لتھاں، سدھا مدینہ ڳیا ہم۔ مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم ڳیا ہم، زیارتاں کیتم، جی۔ رڄ کیتے، ولا اوندے بعد پچھے ایݙو کھجیاں ہن اپݨا، جی۔ مزرعے تے ڳئے سے۔ جی، جی۔ کجھ ݙینہہ اتھاں یعنی تھوڑا بہت اپݨی گاݙی شاݙی وی ہے، جی۔ اڳوں پچھوں تھئے سے۔ ولا مزرعہ ہی اپݨا، ولا اوندے بعد 15، 20 ݙینہہ دے بعد ولا عمرے تے ڳئے سے۔ الحمدللہ عمرہ پڑھ گھدے سے۔ اچھا، چس چاتے سے۔ غفار بھائی، اے ہوندے کیا، پہلے ایں تے کنا ہوندا، اساں ہݨ عمرے تے ونڄوں نا، ولا اساں اپݨے دوستیں کوں، بھراویں کوں نسے مل سڳدے، ٻی جاہ تے ہوون تاں۔ جی۔ ہݨ اے سسٹم چل ڳیا کیا سعودی عرب وچ؟ جی، جی، پہلے ہوندا عمرہ۔ جی، صرف عمرے تے ویندے ہن۔ پہلے صرف عمرہ ہوندا، اوندے وچ بندہ سدھا ویندا مکے، مکے ہفتہ لا تے ولا مدینے ویندا۔ جی، جی۔ مدینے ہفتہ لا تے ولا مکے ونڄ تے ولا سدھا واپس۔ جی، ولا جیڑھے ٻنے توں نہ ونڄ سڳدا، سمجھ سعودی عرب سیر نہ کر سڳدا۔ جی، ہݨ تے اڄ کل تے تھیندا پیا ہوسی۔ پہلے تے الاؤ ہی کائنا، ہݨ الحمدللہ اے جیڑھا 3 مہینے والا عمرہ کڈھے نے، جی، یا سال والا وزٹ کڈھے نے۔ جی، جی۔ پورا سعودی عرب بندہ گھم پھر سڳدے۔ اچھا۔ جی ہاں۔ ٻیا ݙسو حال، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اتھاں صحیح رہ ڳئے ہو؟ ٻیا فٹ ہوں حاجی۔ بالکل چس تے پیوں۔ جا، سب کولوں پہلے ولا تہاکوں مبارکباد ݙیساں میں۔ ہک دفعہ ولا خیر مبارک۔ صحیح ہے، ہݨ چینل چلیسو ولا اڳوں اتھوں تے ول آیو۔ جی الحمدللہ، اپݨے چینل سرائیکی رونق کوں ضرور دڑڳیسوں۔ چلیسوں نا، دڑڳیسوں۔ چلو، صحیح۔ ویڈیو شیڈیو اساں بݨائے سے تے مقدس مقامات دیاں الحمدللہ اچھیاں اچھیاں ویڈیوز بݨائے سے تے اپݨے یوٹیوب چینل سرائیکی رونق تے اپلوڈ کریسوں۔ اچھا، اساں تے انتظار کریندے رہ ڳیوں، ٻیلے سعودی عرب دی اساں وزٹ کریسوں، شہر سیر کریسوں اور مدینے دا مکے، تساں ویڈیو نہ اپلوڈ کیتا، تساں ول آیو اتھاں، ہݨ ولا کریسو؟ یار، اصل وچ ڳالھ اے ہے جو اتھاں اینے ویندے ہاسے، ہک تے الحمدللہ عمرے تے کر گھدے سے، ولا مقدس مقامات دی زیارت کریندے کریندے بندہ تھک پوندا، ٻہوں تھک پوندا۔ ولا اتے پہاڑیاں ہوندیاں ہن۔ جی، جی۔ سݨی، ہݨ غار حرا تے بندہ ونڄے نا، کم از کم گھنٹہ، ݙیڈھ گھنٹہ ایویں چڑھدے لڳدے۔ بندہ تھک پوندے، ولا پچھے ویڈیو ایڈیٹنگ the time ہی نہیں بچدا، بندہ تھکا ہوندا ہوندے۔ جی ہاں۔ چلو، ٹھیک ہے، سائیں۔ تابعدار، آخر دے وچ میں تمام دوستیں کنے ریکویسٹ کریساں، میݙے پیارا دوست ہے یار، میݙا ٻہوں پیارا دوست ہے، ٻہوں محنتی دوست ہے، اللہ پاک اینکوں سلامت رکھے، سردار مٹھا خان جھکڑ صاحب دے یوٹیوب چینل لوفر منڈا آفیشل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، لنک کوں لازم دوستیں نال شیئر کرݨے یار، سپورٹ کرو یار، سپورٹ کرو۔ کتنی محنت کرݨا ودے، ݙیکھ گھنو۔ جھکڑ چوک کنے اسپیشل میکوں ملݨ ہے، انہیں محبتاں ہن، مبارکی خاطر ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ہر اچھے اچھے دوست نال تہاݙا تعارف کرویندن، انہیں دی شاعری، انہیں the interview خوبصورت گھندن، انہیں دی محبتاں ہن۔ انشاءاللہ مزید وی اچھیاں اچھیاں ویڈیوز اپلوڈ کریسن۔ اچھا سنگر بھائی۔ تے ضرور انہیں کوں سپورٹ کرو۔ تہاݙی میں ڳالھ ٹکیندا پیا، ناراض نہ تھیوے۔ میݙی ڳالھ تھی ڳئی۔ جیڑھے او مخالف ہن، انہیں دے بارے تساں ݙسائے۔ یار، مخالفین کوں ایویں سائیڈ تے کر ݙے، انہیں کنڈ پیچھے چا سٹ، ٹھیک ہے نا؟ اگر تنقید تہاکوں ݙساں، او جگری یار جو ہن، ولا کیا کروں؟ یاریں کوں، میری ڳالھ سݨ، اعتبار وی بندہ یار تے کر سڳدے اور ݙنگیندا وی یار رہندے، ٹھیک ہے نا؟ ایک گانا ویسے ہے نا؟ ہاں، یار جیرھے ملن سب لٹیرے۔ ایویں؟ اینجھے لٹیریں یاریں کوں، اینجھے منافق، اینجھے ٹیریں یاریں کوں سائیڈ تے کر ݙیو۔ اگر تہاݙا جگری وی یار ہے، او کیا یار ہے؟ جیڑھا ݙنگݨ تے تلیا ودے، او کینجھا یار ہے یار؟ اونکوں اڄاں یار آہدی؟ نہ، نہ، ہݨ کن سے آہدے۔ ہݨ نہیں آکھݨا۔ جی، ہݨ نہیں آکھݨا۔ منافق اور ٹیر جتنے وی دوست ہن، سائیڈ تے تھی ونڄو، آکھ سائیڈ تے تھی ونڄو۔ سائیڈ تے تھی ونڄو، سائیڈ تے تھی ونڄو۔ سنگر صاحب آکھ ݙتے نے، سائیڈ تے تھی ونڄو۔ زندگی کنے نکل ونڄو۔ ٹھیک ہے سائیں۔ تابعدار، تابعدار، کمال۔